دی ڳالھ بڑے غور نال سݨنا۔ بھائی جان، تساں پہلے ہی ساݙے کول آئے ہو 15 دن پہلے، اڄ ول آئے کھڑے ہو، ساݙے کول کی کرݨ آیا ہے؟ شاہ صاحب، جیڑھی کم دی وجہ کنے ہر نوجوان بندے دی، ہر ٻڈھے بندے دی وی خواہش ہوندی ہے کہ میݙے کوں کوئی میݙی من پسند دی او مل ونڄے نکاح آلی، لیکن میں دنیا دے پیر چھاݨین، دنیا پھریاں، میکوں کتھاؤ میݙا کم کائنی تھیا۔ میں ول تہاݙے کنے آیا کھڑا، میݙا او کم تھی ڳیا، میں تہاݙا شکریہ ادا کرݨ آیا کھڑا۔ ݙیکھو جی، کم تیرا بالکل، میں محنت کیتی علم جعفر دے مطابق، اللہ نے کرم کیتا ہے۔ انسان دے وس اچ کوشش، انسان اگر نیت نال چ کوشش کرے نا، اللہ دی ذات کرم کر ݙیندی ہے۔ اگر کسے نے علم جعفر دے مطابق میرے نال رابطہ کرݨا ہووے، میرا رابطہ نمبر ہے 0300 6888602، 0300 6888602۔ اے واٹس ایپ وی ہے تے کال نمبر وی ہے۔ سلامت رہو تے وسدے رہو۔ پیر صاحب، میری کنڈ ہی تھپیسو۔ اللہ پاک جناب نوں وسدا رکھے تے جوڑی سلامت۔ پیریں دی قدر کیتی کرو، اے پیریں دے منکرو۔ جئیں پیریں کوں نہیں منیا، او تباہ و برباد تھی ڳئن۔ میں پیر سائیں کنے اڄ بیعت کیتی کھڑاں۔ میکوں پیر سائیں میری کنڈ ہی تھپی ہے، میݙا کم ہی تھی ڳئے۔ شکریہ۔